السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ مولا خوش رکھے، وسدے رہو۔ سنگت، سوشل میڈیا تے ݙیہدے ٻیٹھے ہیں، باقاعدہ انڈیا the social media تے انڈیا پاکستان کوں دھمکیاں ݙیندا کھڑے۔ تقریباً 24 گھنٹے تھی ڳئے۔ ایندے وچ سارے پاکستان دیاں جتنا پارٹیاں نا، سیاسی پارٹیاں، انہیں کوں جو کہیں دا بیان نہیں سی سݨیا، ہاں بھائی، اساں ایں کر ݙیسوں، اساں اوں کر ݙیسوں۔ او چپ ہن، پھند ماری پئن۔ اگر کوئی این ٹی اے والا کانفرنس کیتی پیا ہویا، کوئی ڳالھ کرے، بھائی، اساں اسلام آباد آندے پئے ہیں، ہر 5 منٹ دے بعد انہاں دی پریس کانفرنس ہوندی، میڈیا تے آیا کھڑا رہندے، سارے ٻیٹھے رہندے، وارے وارے تے۔ جیویں بھکاری کوں آکھیے بھئی خرید چلدی پئی، لین کھڑ ویندے، اے ایویں لین تے کھڑے رہندے۔ کہیں ویلے کہیں دی پریس کانفرنس آندی پئی ہے، کہیں ویلے کہیں دی، کہیں ویلے کہیں دی۔ ٻیا تے ٻیا D G I S I اوہی کانفرنس کرݨ پئے ویندے۔ اوندے بعد آرمی چیف ہی، ایݙے ہݨ کوئی جواب ݙیو۔ او باپ ہے نا، اوندے کنے تھیندے کاݨے، اوندے اڳوں نہیں ہلیندے۔ انہاں دا حقہ پاݨی بند تھیندے۔ باقی سنگت، لو you تھی ڳیا۔